فرماوا اللہ تعالی تم دوہ برونٹ کریو خرچ وان چھو چھن تا دوہس تا ات خرچ اس کیا چھو واٹ فرما فرماوا سو دوہ کیا اسی یوم سو دوہ لا بیع فی تا اندر اسی نہ کاروبار خرید و فرو سدا باغ ہے میں ہسا گوس جنت یہ گو رپی لاچ میں ہسا گوس ہاؤز کاؤسر یہ گو رپی لاچ مےٚ ہسا گوٚژھ پُلِس راتس گوٚژھُس بہٕ اپور یُن تار تہٕ مےٚ گوٚژھ تمیُک میلُن تار یہِ گوٚو رۄپیہِ لچھ مےٚ ہسا گوٚژھ سایہِ ییٚمہِ گرمی ہِنٛزِ تپشہِ تمازت نِش گوٚژھُس بہٕ گژھُن محفوٗظ یہِ ہسا گوٚو رۄپیہِ لچھ یُس یہِ عٲرقن منٛز بہٕ پھسیوس امہِ مُصیٖبت نِش گوٚژھ مےٚ نجات یہِ گوٚو میون رۄپیہِ لچھ میون یہِ میٖزانس یُس یہِ حِساب چلان چھُ میانٮ۪ن عملن یُس یہِ وزن چلان چھُ اتھ گوٚژھ اللہ تعالیٰ کٔرِن رحم اتھ گوٚژھ سُہ کنڈٕ پھیُر کرنہٕ یُن یہِ گوٚو رۄپیہِ لچھ ہوگا فرمان لا بیع فی کانٛہہ خرید و فروخت چھنہٕ کانٛہہ ٹرانزیکشن گژھِ نہٕ کانٛہہ ڈیٖل گژھِ نہٕ کانٛہہ کاروبار گژھِ نہٕ کچھ نہیں ہوگا ختم لا بیع فی رۄب سٕنٛز مغفرت دَپکھ ژٕ بہٕ ہٮ۪مہٕ تَتہِ مٔلۍ رحمت ہٮ۪مہٕ مٔلۍ شفاعت ہٮ۪مہٕ مٔلۍ کُچھ نہیں ہوگا دُنیاہَس منٛز ہٮ۪کَکھ ژٕ یِم سٲری چیٖز مٔلۍ ہٮ۪تھ رۄب سٕنٛز رحمت تہِ ہٮ۪کَکھ مٔلۍ ہٮ۪تھ مغفرت تہِ ہٮ۪کَکھ مٔلۍ ہٮ۪تھ جنت تہِ ہٮ۪کَکھ مٔلۍ ہٮ۪تھ حوضِ کوثرٕچ ترٛیش تہِ ہٮ۪کَکھ مٔلۍ ہٮ۪تھ چھُ رۄب قُرآنِ مجیٖدَس منٛز فرماوان إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وآله وأصحابه وسلم أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى يا أيها الذين آمنوا أنفقوا مما رزقناكم من قبل أن يأتي يوم لا بيع فيه ولا خلة ولا شفاعة والكافرون هم الظالمون وقال رسول الله صلى الله عليه وسلم اتقوا النار ولو بشق تمرة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا انك انت السميع العليم الله تعالى اسكن بشمار حمد وسنا محمد الرسول الله صلى الله عليه وسلم بر بشمار درود والسلام الله تعالى سنزي عظيم نعمت رمضان يسال اسبرن الله تعالى سنزي فضل وكرم سوت جاري وساري چه حالانکہ واریاہ مسلمان آسن فٔسٹ رمضان پٮ۪ٹھ یَتھ دۄہَس تامَتھ تہِ وفات سپدیمٕتۍ
دعا کرو ربس کو ربت من ساری نہیں اخروی درجات کر بلند مگر اس اللہ تعالیٰ نے اسے فرصت دیت یہ غنیمت زانت پز اسے زیادہ کھوت زیادہ کوشان روزن تکیازی تریم حصو یس دراؤ تو تریم حصص متعلق شو فرمومت عام قائد رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرموك السلسو والسلسو كثير يعني تريم حصو کو واريح كي مطلب کو يلي تريم حص دراؤ سمجھن شو واريح كي حص دراؤ رمضان الله تعالى كرن سون يسي حص گزره و رب کائنات كرن امش سون محنت قبول بدين آئند تيمن عشراتن هنس قدر کرنوك توفیق بکنن آئند تی اللہ تعالی رمضان صحت و ایمان کس حالت سندر نصیب علامہ ابن رجب الحنبلی رحمت اللہ علیہ چی اتسی موقس بڑا اس میں فرماوان کہ الا ان الشہر قد اخذ فی النقص خبردار حس روزیو کہ ریت لوگو کم گسنے مکلنے فزيدو في العمل ورث عمل من ذكروا اضافه الله تعالى دين اسي هميشه رتن عمل هن توفيق بدين كرن الله تعالى سن صالحات قبول رمضان المبارك اسمنس يمزن اهم ترين عبادات اسبهن ماتيچه كمان اندر شو اخر لقبات يا منو خطاب يمسكن فكرة الزمة داريتي سبو أترت الشوانا شهر الانفاق في سبيل الله يعني الله تعالى سنزي واتي اندر خارج کرنو کرت حالانكي مومن الشو برحسات الله تعالى سنزي واتي اندر خارج کرو خارج کیا جي شوز کرو تي کیا جي نمبر آخ یہ کیا تھا امس نشو یہ شو امس دیت مد اللہ تعالی یم دیتو سو یہ شو فرماوان خارج کرو اگر ایسی نشن کان چیز آسے کون سے ہون ظاہر کات چکی اس امانت امانت اک مالک اس آسے سو شو مختار سو شو مجاز سو یہ وینی تب اس حقوں نے اس کرت یور چون وچیرا یعنی کیا ہے کت پوٹ ونیدی رب سندی دوتمو چھو رب سیش اختیار کی سو فرماوان چھو کریو خارج نمبر ز خارج کیا دی چھو کارو یہ خارج کارو نچھو نا کہ ایس چھو پانون مال نعوذ باللہ زائی کارو اس اسی خارج کاران چھو یہ چھو ایسی پان سے لگام باکار باسان چھو کہ دنیا سندر گئی ایس امنیشن محروم یعنی یہ مال کو استشن علاحد مگر یہ مال لگے ایسے آخرت اسمز دسی جائے بکار یہ تن بکار یہ نبول کہن جاس رب اس منگو رب تات گرس اندر بنزے ایس بہن مہربا نمبر تری یہ خارج کروں چھو یمی اعتبار تھی کہ اگر نہ اس خارج کرو رب کائنات نہیں بنو قانون کہ اگر نہ تو میانن وطن اندر دیو یوس تو یہ سوری بچوئی بچوئی تھو یا دنیا سندر گسو ات بے برکتی تو آخرت سندر بنو یہ مال تہند خاطر بائی سے عذاب گو دنیا سندر برکت خاطر تو آخرت سندر عذاب نشن حفاظت خاطر چھو ضروری امس انسان اسی مال خارج کرو رب سنزی واتی مانس ویسی خارج کرن چھو امسی چھا پیز پیز کم گسا مال احتکور اللہ تعالیٰ انکار فرمو وما آتیتم من زکاة تریدون وجہ اللہ یستوی زکاة دیوان چھو یہ تھکو ونیت یستوی عام صدقت اتی دیوان چھو رب سنزی واتی اندر ساندان چھو رب سنز رضا فرما فاولائک هم المضعفون تم چھن مالس کام کرن
بلکہ تم چھ مالس ملٹیپلائی کران ضرب دیوان ہڈراوان دوگناوان چوگناوان گو یس رب سن وتہ اندر خرچ کرنک مسئلہ چھ یہ چھن نعوذ باللہ کان چیک تہ بارے کران بلکہ چھ کس مسلمانس خاطر خیر خیر ون یس یت رتس اندر یس یوتام زن تعلق چھ یت کیا چھ ونان شہر الانفاق فی سبیل اللہ تات چھ کیا وجوہات یت مز کیا چھ یہ کیا چھ ونان یہ سا چھ رب سن وتہ اندر خرچ کرن کر اخ وجہ چھ یس یہ روزن ہز عبادت چھ یہ اکس انسانس پریکٹیکل کرنا وان کہ مشکلات مز لوک آسان تہد حال کیا توے تمس پتہ لازم گسان سہ گفلوق الحال تنگ دستن تم بکار یون پن مال ست ام سہ تصدیق کران پن روزن مطلب گو بہ روز درنس اندر پز زور تو اللہ تعالیٰ بنوین اس حقیقی مانن من پز روزہ دار دم مسئلہ چھ یت رتس کیا ونان شہر الانفاق فی سبیل اللہ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ متفق علی حدیث مبارکس مز کران بیان فرما کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس لوکن مز ساروی کھوت زیادہ سخی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم وکان اجود ما یکون فی رمضان ساروی کھوت زیادہ تہن دریائی سخاوت و سوان جوشس اندر رمضان المبارک کے صحت مبارک تو مقدس رہتا صدر گو تہندس نقشس پیروی تہندس طریقس تابع داری یہ ہچنا کہ اس گسو رب سز وتہ اندر ساروی کھوت زیادہ خرچ کرن ول آسن رمضان المبارکس مز تریم وجہ اس یت رتس کیا اول شہر الانفاق فی سبیل اللہ وجہ چھ کہ یت رتس اندر اجر و ثواب ہرا یل اکس راتس آو ون یہ ساسس رتس کھوت افضل اس عام بچ ونان ترہن ساسن رچن ہند کھوت افضل تات پتہ پن دہ تامل یل عمرہس آو ون اس رمضانس اندر کرن یہ تات ہسا حج یہ موزور بلکہ تم حج اس کرن یہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم س ام سچ ترام فکر کہ رمضان المبارکس اندر چھ حران اجر و ثواب توے کنتھن چھ واریہ زیادہ غنیمت امس مسلمانس کہ یہ آسی یت رتس اندر ساروی کھوت زیادہ خرچ کران تاکہ امس گسے زیادہ کھوت زیادہ اجر و ثواب حاصل تو چھ دنیاس اندر چھ اس ونکنس مختلف سکیمن ہندس تلاشس مز اگر کن جائے روپیہ ہاتھ خرچاو یا کان چیز انو اس دپان یہ گوس تتھ میلن یتنس اس ات کی بینیفٹس سے میل یتن کم پونسس مز زیادہ چیز گی یا یتنس مختلف مزید رعایت آسن یم زن مختلف سکیمو ستی اس زمانس مز زانا تو اللہ تعالی سنس اجر و ثواب کس بارس مز یا ساروی کھوت بڑ بار سکیم چھ سہ رمضان المبارک تو اللہ تعالیٰ دین اس ات مقدس موقع فائدہ تلنک توفیق آیت کریمہ سورۃ البقرہ آیت نمبر 254 ات مز تس اللہ تعالیٰ تم سز وتہ اندر خرچ کرن حکم دت تمک کی فائدہ بیان کر اس پاؤ ان شاء اللہ تھوڑا ام آیت و مفہوم یاد فرما اللہ تعالیٰ یا ایہا الذین آمنو اے با ایمانو جو ایمانی غیرت اس چیلنج ونو نا بلکہ ونو تک للکار
کہ ایمان وول یعنی ایمان وولس اللہ تعالی دینات یسنس دربار اسمز یم ایمانک حکم تدیوت بے یسنس دربار اسمز ایمان لگی بکارت دنیا اسمز واریا مشکلات ایمان کس بار اسمز ایمان تا اہل ایمان چو دنیا اسمز ایمان سمجھن یا سچ نعوذ باللہ منحوس یا سچ شر یا سچ فساد مگر اللہ تعالیٰ سنجس دربار سندر چی معزز مکرم عزت وول مگر ونچو سوال اگر یت مجلس مد آسن مثال کے طور پر حج امو حج آسی خورمت اگر بے کانہ کات آسی ونن بون ہے حج سو یا حج سو ظاہر کات چھ سری امو حج کورمت آسی تم گسن بیدا یعنی ون لوکن اندر رب شنا دیوان یا ایوہ اللذین آمن کیا یس ایمان آسی پتہ یس ایمان و قدر و قیمت پتہ آسی بے یس اللہ تعالیٰ سنز عظمت پتہ آسی تم سند کان کت پٹھن گسن کھڑا یعنی رب آسی فرماوا یا ایوہ اللذین آمن بے چھو بیاخ اہم نقطہ اصوتی تی سمجھو سمجھن چھو یل تی کنجائی قرآن مجید سندر رب یا ایوہ الذین آمنو فرمویت کہا چھو حکم یا منع چھو کرا سو کام چھ آسان یعنی کرن یا بچن سو کام چھ آسان ایمان ایمانی ذمہ داری تی ایمان سگ ونک اخ بربار فریض چون ایمان کت پڑ گئی محفوظ چون اس ایمان اس کت پڑھن میلے تقویت چون ایمان کت پڑھن یہ سگون تیشو آسا فرماوا برونٹ کن اللہ تعالی رب فرماوا با ایمان نادت فرماوا انفقو مما رزقناکم انفقو یعنی تو ہی کریو خرج ظاہر کچھو یت آیت اس مزید رب فرما تو ہی کریو خرج مطلب چھ تو ہی کریو تمن وطن اندر خرج یم میں تو ہنی خوطر مقرر کئے یم میانی رضا چھ وات چھ مباحاتن اندر یعنی جائز چیزن اندر چھو پنس پانس پیٹھن تی لاغون یت گو انفاق اہل و عیال اس پیٹھ لاغون یت گو انفاق وغیرہ وغیرہ مگر یل اس وچھو قرباتن اندر عباداتن تو طاعاتن اندر امزن صراحتن یم عبادت چھے حالانکہ خود چھے بازی عبادت بنا یل نیت صحیح آسی طریق صحیح آسی مگر یمزن صراحتن عبادت تو طاعات تمن مز خرج کرون ایشو واضح اللہ تعالیٰ سن حکم دیانسان بوزی بچس عرض کران یہ چھس نہ بتوہی ونان یہ چھ رب کران اہل ایمان ناد اس شبے نند اس شبے شانگو رب کران اہل ایمان کلام ندا ناد فرمو انفقو خرج کرو مما رزقناکم تمی منز اگر رب فرمائے یہ میں دیت مو تی کرو سوری پیش مومنس کدوس ونون بکر مشور مومنس او کدوس ونون بکوت نہز یوتا دم تو چوتا دم یہ رب کائنات ارحم الراحمین یس فرماوا کہ یس سے چھی سوری مد تم منز دہانا خرج کرو تم منز ہانا سوری ن مگر یل ہانا دیک یس سے پاس کن روزی سُہ تہِ محفوظ تَمہِ کہِ شَرٕ نِشَن تہِ ژٕ محفوٗظ بیٚیہِ تَمہِ کہِ بیبرکٔتی نِشَن تہِ ژٕ محفوٗظ اچھا اَمہِ پَتہٕ چھُ اللہ تعالیٰ فرماوان مِما رزقناکم کَمہِ منٛز دِیِو یہِ ژےٚ زیوٗنمُت چھی نہ یُس چٲنِس بٕڈبَب سُنٛد تَگُن چھُ نہ یُس ژےٚ آبٲیی اجدٲدی پرٛاپَرٹی چھے لیکھِتھ چھُے میوٗنمُت نہ
مما رزقناكم يأسي تقري أتا بكر ثوڑا بازي ما اس کو اسی سمجھن اس مزگا اسی مز کمزوری دی کیا گو مول سنس پراپرٹی نا اخ جوان چھو ہٹا کٹا مول سنس پراپرٹی چھو کرور انمز بروٹ کنیا تھا بظاہر چھو امستات بالک بانو اکیس رگی چھو اللہ تعالی اور یور کارا لوگ چھ آسان پریشان دپان یت پراپرٹی کیا بھائی یعنی یت ونان چھ ٲسِتھ گژھن اچھن کہین چھ نہ ہیکان یہ ات کرتھ پتہ چھ لوگ دپان یہ پراپرٹی کتھ پٲٹھۍ بچہ یہ گوژھ نہ ات دیُن نار یہ چھ معمولی زیر آسان اللہ تعالی سند طرف ابتلا میون مطلب چھ وننک صاف پٲٹھۍ یہ چھ عقلی طور ذہنی طور ان ساؤنڈ بنا امس عقلی کمزوری یہ سوری عصد گسان آف یتھے پاٹھ مختلف صورت اس لیے اس یہ مول بڑ بب سن تھی سی تیل یل تی دی تی حضرت اللہ جل شان وچمت چھنا واریا لوگ پان زینان پتن نصیبی آسان پنن کمول یو تام نتی کھن دی حضرت اللہ جل شان توے فرمو ربن چون چھن میں بکار نہ چونس مول سن نہ بڑ بب سن یہ ژے مے چھ مے دتمت یہ ژے میون عطا گڈ گسی ایمان آس بلکہ یت کر بہ یت کر رکشن تو ہے عرض کر کہ اس انسان دبی مے دیوت مگر مے دیوت پانن شاید ما استمس دتمت تے نہ دتمت تے گسان تباہ ہو وربا کیا جی ایمانی خالل امس گس پتا سن یہ پات کن چھ سوت چھ رب سو یہ بہ دیوان چھ سی چھ رب سو یہ گو مما رزقناکم یہ ایسے تو ہی دتو تمہ اندر دیو ہنا وان تھو کو اس تو نشان رپ اللہ پت چھ دمان سو ارنما ساز گو تو ہی ز ساز دیو امس ات پر گسے انسان اس ڈیکس گین کھسن کہ نہ گس خوش گسن کہ ام دتا مے اجاز اچھا بی ژے ہسا ونے بہ پتہ یمن ساڑن ستنمتن ساسن سو وت یم سوت ژے کم از کم دنے تم دون لچھن ہن فائدہ یہی بہ وما آتیتم من زکات تریدون وجہ اللہ فاولئک هم المضعفون زکات یت دک سو گسی کم از کم دوگن یت مال اس زکات دک سو گسی برکت اعتبار کم از کم دوگن اس لیے فرماوا اللہ تعالی من قبل ان بروٹ کر دے خرچ کل تھو تھو پھیرن اگر تھی نندر کرو پھیرن مز تیل کر پھیرن مین یہ آئند ویسے گھن تم پانے وہ ان شاء اللہ فرماوا اللہ تعالی خرچ کرو من قبل ان یاتی احد من قبل ان یاتی یوم ان بروٹ کی یہ سدو گنی مز رسول رحمت صلی اللہ علیہ وسلم کمہ انداز کر وضاحت فرمو اقتنم خمسن قبل خمس ات مز فرمو و غنا کا قبل فقرک اخ دو وات آس نم سری آیات احادیث یاد پیوا مگر دیہا آسی یم سات چھو تم سوز وقت زان غنیمت کر اللہ تعالی سنز وات اندر پیش ام پتہ فرماوا اللہ تعالیٰ فرما تم برو تم دہ بروٹ کرو خرچ ظاہر کچھ سہ دہ چھ سانہ خاطر گسان مرن سے شروع اسی کہاوت ہے من مات فقط قامت علیہ قیامت ہو اس گزرو تم سز قیامت گئی شروع توب چھ قبول گسان موتک ہیوک لگن بروٹ موتک ہیوک یلی لوگ انسان دیکھتن یہ ساری پراپرٹی گئی رب سند خاطر وقف قبول نہیں ہوگی دنیا کس کانس عالم ونو تھی سہ ون یہ جواب یل موت گرکھ لگان انسانس موت ہیوک لگان ام بعد اگر سہ دپہ ساری پراپرٹی یس مے یہ گئی رب سند وتہ مز پونس تس تم اندر قبول تاز ربن انفاقس خاطر یہ تھومت شرط کہ تہ کتام یہ خرچ کر
آخرتس منز چھ رب کائنات فرما آخرتس منز دپن لوک سری زمین بھرت اگر سن آس دولت آس دماغ فی دی پت وچھ قرآن مجیدس من کچن جائن اخ زر تی نس نش کو گڑ ہک سہ دت ون اگر دت ہکا تخ زر تیس نبول کر یہ گھس اخ اہم چیز یاد تاون کہ شریعت اندر خرچ کرنس تہ لمٹ کتام ہک خرچ کر توے چھ رب فرمن قبل ان یاتی یوم ام برون کی سودوہی لا بیع فی اچھن کہیں تک یہ قیامت تذکر مگر مے کور عرض یو زن تمیک انیشل سٹیج آغاز مرحل موت تاز موتس متعلق رسول صلی اللہ علیہ وسلم فرماوان کھانا توب یہ قبول کرنا موت گر گر لگنے بعد تھی مزہ گو یعنی یہ دفعہ مے کر ستن ورین کنجوسی ون گو یہ سوری رب سے اب کچھ نہیں ہوگا فرماوا اللہ تعالیٰ تم دہ بروٹ کرو خرچ ون وچن تر دہس تو ات خرچس کیا واٹ پان فرماوا سہ دہ کیا یوم سہ دہ لا بیع فی تر اندر کاروبار خرید و فروخ ثہ دپان ہے مے ہسا گوس جنت یہ گو رۄپیہ لچھ مے ہسا گوس حوض کوثر یہ گو رۄپیہ لچھ مے ہسا گوس پلس سراتس گوسس بہ اپور یون تارنہ مے گوس تمیک میلن تار یہ گو رۄپیہ لچھ مے ہسا گوس سایہ یمہ گرمی ہند تپش تمازت نش گوسس بہ گژھن محفوظ یہ ہسا گو رۄپیہ لچھ اس عرقن من بہ پھسوس امہ مصیبت نشن گوس مے نجات یہ گو میون رۄپیہ لچھ میون یہ میزانس اس حساب چلان مین عملن اس وزن چلان ات گوس اللہ تعالیٰ کر رحم ات گوس سہ کنڈ پھر کر یہ گو رۄپیہ لچھ ہوگا رب فرمان لا بیع فی کان خرید و فروخت کان ٹرانزیکشن گھن کان ڈیل گھن کان کاروبار گھن کچھ نہیں ہوگا ختم لا بیع فی رب سن مغفرت دپک سہ بہم تت مول رحمت ہم مول شفاعت ہم مول کچھ نہیں ہوگا دنیا من ہک سہ یم ساری چیز مول ہت رب سز رحمت تہ ہک مول ہے مغفرت تہ ہک مول ہت جنت تہ ہک مول ہت حوض کوثرچ تریش تہ ہک مول ہت یہ رب قرآن مجیدس من فرماو یہ سوری مول ہینک بیان حالانکہ باسان انسانس مشکل ہے جنتس تک کیا دم یور بہم مول فرما ابو حریرہ رضی اللہ تعالیٰ فرما اشترا مول ہوت عثمان عثمان رضی اللہ تعالیٰ الجنت جنت من رسول اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دربارس من مرتین دو لٹ بعض باسے مشکل میون ون یہ کیا ونان ضرور صاحب رحمت ہکو مول ہے جنت جو رب فرماوا قرآن مجیدس من حدیث شریفن من یہ آمت تو اس میں تہ اثر ون یہ سیدنا ابو حریرہ رضی اللہ تعالیٰ فرماوا فرماوان جنت ہوت عثمان رضی اللہ تعالیٰ دعائی لٹ مول پتہ کرک وضاحت فرموک یوم بئر روم اخ ہوتک بئر روم کے دہ یہ حض یہ مول بیہ ہوتک و یوم موت بیہ زن غزب موت سپود تم دہ ہوت تمو سہ مول بئر روم دہ فرمو رسول صلی اللہ علیہ وسلم بئر ونان کریس زن مدینہ طیبس من بئر عثمان تاریخس من داران میلان تمیک تذکر دپان کہ رسول صلی اللہ علیہ وسلم فرمو مسلمان چھن تریشی ون کرور مگر یہ یہود ساتھ سن تریشی دے اس کرور مول ہے تو مسلمان خاطر کر وقف فلح الجنہ تس خاطر ہسا جنت یہ زمان لینگویج من ونان گڈنت ات تھوت کمو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ ام پتہ ہو ترو کر تمو سہ وقف مول ہے
يتبع موتا كيدو كروك درهم پیش رسول اکرم صلی اللہ علیہ وسلم فنان چھ یوم جائش الاسرہ مشکلاتن ہوں دیوزر مرحلو یلی سو مال کر رسول صلی اللہ علیہ وسلم پنس دامان مبارک اسم زنی لکروک جمع اتی ایسا تیرا اور یور اتی ایسا فرمان ما ذر عثمان ما فعل بعد اليوم ما ذر عثمان ما فعل بعد اليوم سوچس مجس لفظس بزن چھ انک مانے یہ عثمان رضی اللہ تعالی عنہ اس کے بعد یہ تھی کہلے کہ ہن چوز میں پروا یعنی جنت میول تھی مس وانچن تس پروای وانچن یہ سوال کہ اگر اس ہی اس ون یہ تشین پروای تو توی چون اس ہی ان یوان تی ون تشیوان عثمان رضی اللہ تعالی عنہ ان ہی نفران ون بارال فرما اللہ تعالی دیو رب سزی بایتی ماز امبرونٹ کی خرید و فروخت آئیسے ہونے امیو مطلب کو آز کریو تجارت وان یو سی تجارت چو یچو نا مولوی سب سوت نا متولی سوت یچو رب یم یون یا یو اللذین آمن یم یون فرمو یعنی رب کائنات یہ تجارت کر حض لگ بکار یہ لگیو تم دو بکار یم دو نی تجارت یاس یہ لگیو تم دو بکار یم دو نی تجارت یاس سکوس دو آخرت بدو چو دنیا سندر چھ ساری خود بوڑ بار مسل انسان ساری لوگ بالخصوصیت زمان اس مس اطمینان اس پت دورا سیٹسفیکشن اس پت دورا تو چھ نہ بوزان یہود نصارا کرا چیریٹی صد یم دیوا خرا وغیرہ یم چیز کرا تم نہ تو بوزان ایتھیس ملحد تام دیوا تم کیا دی دیوا تم چھ یہ جنت میلے رحمت میلے مغفرت میلے نہیں خاص کر ون ایتھیس نن چھ سو مسئلہ کم از کم چھ تمن یہ چیز پتہ کہ امس سوتن چھ الا بذکر اللہ تطمئن القلوب یلی مومن آس بلکہ کربا یتنا سن یہ تک اہم چیز تو ہے عرص یلی مومن آس یلی سو رب سے وقت اندر دیوان تمہیں چھ سین اس پھیران شہجا اطمینان سکون قرار آسان یہ قرار چھ تمہیں بازے پورو عمر تہ پوش یہ بازے تو بازے چھ واریہ ہس کالس یوتا ایمان مضبوط آس تیوتا چھ یہ قرار تہ انسانس خاطر دراز گسان مگر منافق اس خرچ کران چھ تس چھ قرآن مجید اس مز ون آمت کہ زن تہ سہ پتہ حدیث شریف اس مز وضاحت کرنا آمت قرآن مجید اس مز تات کن اشارہ موجود کہ زن تہ امس گنڈت مانتو تو یت پہ یہ بلڈ پروف آسان یہ زن چھ امس گنڈت مگر پت ات لگت تم نٹس یم پتہ کسن امس چارن امس سین یہ ات مز دبان امس انتہائی زیادہ تنگ گسان یہ سین ون یہ شاہ تہ ہیکان کھالت یہ کیفیت منافقس گسان یل سہ خرچ کران اس لیے یہ اہم ٹیسٹ لٹ مس ٹیسٹ اکس انسانس یل سہ دے رب سن وتہ مز سہ خوشی خوشی دیوان اطمینان سان دیوان یہ تمس انشاء اللہ ایمان بشارت اگر سہ تنگ مشکلاتن من تیل اللہ تعالیٰ کر رحم امس پہ نفاق ڈر یہ ماں منافق تو اللہ تعالیٰ دین اس نفاق چو تمام شکل نش نجا فرما اللہ تعالیٰ ولا خل ون یت کاروبار آس یت انسان ہے ہا کن ہا کان چیز مثال کے طور پر اگر کان شخص کن علاقہ من گس دب امس کھین چین ضرورت دب بہ گس ہوٹلس پہ نم سے پوس تو بہ ون اگر پوس اس نا یا تک ہوٹل اس نا کھین میول نا تیل دب ون گوس میں تک کان دوس یار آسن اس میں لگ بکار زانکار آسن بہ گس تمس نش گو یتن خرید و فروخت اس تت گس دوست کم از کم آسن دوست آسن تو تیل گسا تھوڑا سہولیت مگر رب فرماوان یا دوہس کن تو پکان چھو تا دوہس کیا چھو ولا خل وہاں کوئی دوستی بھی نہیں ہوگی خلیل چھ عربی اسم بنا دوست خلیل الرحمن چھ ابراہیم علیہ الصلوۃ والسلام انہوں لکھو گو رب فرماوان تم دوہ برونٹ کرو خرچ یم دو دوستی یا وستی آسے نا کان دوست یہ نت کان سے دوست اس بکا دوست ساری آسان نفسی نفسی جس عالم
موج يلي پننس حالس اندر بجس كنتن نظر كرن پت كن دوست حاجه دوستس يس موج سوري وجود سے مٹاما بجس خطر يلي سب بجس چاكي زن سورة الحجس مد الله تعالى فرماوا يوم تدهن كل مرضعة اما عرضات يس بجس دود ديوان آسي يلي قيامت گس آغاز سو تلت تمس چاكي دور تيتا آسي تمس سو پریشن يلي يا حال آسي تمس ماج هون يس بچس دود چه ديوان دوس کو ساندی چه تمیا يا اس کو ساندو پانون دوس مگر اتنا شسوت يتران فکر گو دوستی نبائی انفقو مما رزقناكو اکبر بارو دوس سو دوس اس سے تلگی بقا يس رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو کہ يلي انسان گچ رب از برون کن کھڑا دچن خوبر بات برونٹ دی نظر کان سے انسان اسلائے دے کان دوست نا رشت دار نا کیهن ام بد آسس رب کائنات تسجن ملاقات چی مجلس مذباق آسنا مجم یور تکو کان سفر ایج دار نا ماہ مذکات کرن وہ لا یجدو الا ما قدم فرما محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان صرف لبتي يكي ستا دوهس خطر طور سوز متاسا يه فرمو ربن ولا خل دوستي ووستي آسن يعني مطلب شو اگر سو دوست شو كي اسان کھڑا کرو بکار ين بول دوست سو کیا کر انفقو مما رزقنا کو رب سنجوات اندر کر خرج يكي اسا اسی سے عطا کرمت چه ابت فرمو ولا شفاء بی آسی نو سفرش تکو اشوا بی آخ مسئل وان چھنو دوست تی کہن کاروبار تی چھن کی کیا سفر شا تو تی چلنا کیا تھوڑا یعنی میں چھن آئیتی زن کار تی آت اللہ قسمز کان ذاتی طور مگر میں چھن دوست آخ تی میں شا آئیتی واقفیت بچ اس فون کرنا وان سفرش کرا پانس ام سی چن چھن میں تھوڑا سہولیت گا سا آت سفر اسمس مگر رو فرما یور تو ایک آسن چھو تیچن یہ سفرش ہے وفرش ہے ولا شفا سفرش ہے وفرش ہے چن کی وان رود مسل يس سفرش يس شفاعت قرآن و سنت اسمز عامو چو سوش سان تالي پیت يتنا سن کیا چو مطلب رب کیا جي انکار کر انکار تي چو رب بھی کر يمی انکارو کو مطلب چو کہ يس سفرش سے چون خیرات کری ہی سا سفرش کرن بولنا اسی نکا دو يم چو باز یہ تي انکو مطلب کہ اگر سے اہم موقن بہن يمو خرات او نشان اسی قرمت پسو پیش بخل کنجوسی بسا اوقات گسکس آخرت اسمان شفاعت اسیت شفاعت نشان محروم رب اسم جو رب تی کہ مصیبت نشان دیزے نا جا رب اسار نکر زی پانین حفاظ گو طور فکر اسی رب اسم وطن در انسان دیوان چو اسی دیوان در حقیقت حالانکہ دنیا سندر تشات فیوز و برکات اگر ساری خود اہم چون ساری خود معاون تو مددگار دوست آخرت اس یہ چھ امسن خاطر اک کامیاب تجارت دنیا اس خاطر تھی انشاءاللہ مگر ساری خود فیض چھ سن تجارت کو چھن کتی آخرت اس ام پت یوزن امس سفر چھ ہن معاملہ چھ ساری خود بڑ بار سفر چھ اس مز گچ آخرت اس ما س گچ اس امی صدق خیرات وان یوس اللہ تعالی ہن اک لاسٹ اس پر فرمو تتھ ونان تزیل الآیہ کشرس من سے ست ونان لکھت یہ چھ لکھت انشاءاللہ غلط لفظ کی یہ آسان کلامک آخری باٹم لائن اتھ ونان مگر تتھ سمجھو تو سری پان تتھ چھ ٹائم گو بہ ہیکن تتھ من وضاحت کرت مضمون کیا چھ یہ چھ نا مسلمانن تو کافرن ہند کن کلیش لڑائی ہنز اختلاف کتھی کن جائے ات آیتس من تہ وچھو پانے با ایمان چھو رب فرماوا تو دیو میانی ایمیا کرمو عطا تمس تا دوہس خطر یم دون نہ خرید و فروخت آس نہ دوستان نہ سفرش ام پت فرماو والکافرون هم الظالمون بیم انکاری شاسا کافر شاسا هم الظالمون تمیش ظالم آسا سنجوات مختصر یوز میں اشارہ دم تو یہ اتھ اندر سوال چھ رب فرما کافر شاسان ظالم
كاس فرمان رب كائنات كافر يتنشن نا ابو جهل دليل نا ابو لهب مسل يتوس رب حكم دوان مياني دت مز مز كريو خرج تران شو فكري يوس اخ پروگرامس سو کلو چھو فران سلان چھو بوت چھو فران کتتام چھو کتم کٹیگری مزید شامل گسا والکافرون اچھا عملی تو ظاہر کچھ اگر ام انکار کور مثال کے طور پر زکاة اس وغیرہ وغیرہ تل چھو پت بنا اعتقادی تھی یعنی اگر یہ شخص در بچھو سن زکاة ہی مانا تو اچھا الحمدللہ یہ سن پتہ کہ تمام اہل علم ہندی اتفاق سکن چھو اعتقادی تھی کافر دین اسلام نش خارج پت فرمان رب یہ تھی انکاری چھ ظالم ظالم چھو من واریا مانی آخ مانی چھو نافرمان یس انکار کری سکھ احساس فرما بردا ہاشا وک اللہ گو یس انکار کری سچو نافرمان دویمن لفظن مز گو یس نافرمانی چھو کرا میانی سات حکمس سنا چھو نہ مانن وول کہاں دے مہ پتہ ات کوتا فیض ظہر صاحب نے خود میں واریا نظر ات پیٹھ ہو یہ وات تک مگر دنس مز آس نہ برون رب فرما والکافرون هم الظالمون نافرمان چھ اصلی منکر آسان انکار کرن وول آسان تم آسان اسے چھ بڑ یہ مانن مانن سو زبانی تو ان کا یہ نہیں چلے گا دویم مسئلہ چھ رب سن یہ فرماون والکافرون هم الظالمون یم انکاری چھ ظالم تمس انسان سن کھوت کوز بوڑ ظالم آسی یوس پانس پیٹھ کری ظلم پانس پیٹھ ظلم کرنک آخ مطلب چھو کہ شیٹھن ورین ہن چھے سے پریشانی مگر ابد الآباد زندگی چھک لت مڈ کرا تا چھک فراموش کرا یہ سور یوس پاتھ پاتھ تھوان کات کیوت شیٹھن ورین خاطر اس ہمیشہ زندگی تات نے شیٹ پونس تھی دیوان امس خوات کس ہکو ونت یہ ظالم گو اک بوڑ بار ظلم چھو پنس پانس پہ ظلم کرن یس یہ کران بیش یہ ظلم بیا یس آخرت اس ہمیشہ کس چھو کران نظر انداز تو کسن تام لحظن ہندس دنیا اس چھو ترجیح دیوان اللہ تعالیٰ اس منگو رب از دی ظالم بن نشتنا یا از دی مظلوم بن نشتنا یا رب اس کر مال حلال عطا بید تمی اندر چانی وات اندر خرچ کرنک توفیق اکین سا چانی وات اندر خرچ کرو تمی کر دنیا اس اندر تی بہار نصیب آخرت اس منز تی بہار نصیب و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.